ገብረ ስንት ምስዋር አትፋሽሽቲ ብዘይ በጠል ንጹ ገበሪዱ በልሕ ሳንጃ ንውዑና ገብ ኣደራሻት ባሓውልነት ሰላም ዝኸበርኩም ተዓዘብቲ ኤሪ ኤክስፕረስ ንሎሚ ቀሪብናልኩም ዘለና ኣጋይሽ ኣፍንጫ ፀላኢ ኮይኖም ብጅግንነትን ቆራፅነትን ምስጢራዊ ስራሓት እናካየዱ ብፀላኢ ዝተኣስሩ ኣባላት ሓፋሽ ውድባት ዕላል ክህልወና እዩ። ኣስማቶም ከዓ ብፃይ ጆርጆ ተክለኣብ ነማርያም ካብ ዳላስ ቴክሳስ፣ ከምኡውን ብፀይቲ ሳባ ሰሎሙን ካብ ኦክላንድ ካሊፎርኒያ፣ ብፃይ ዮሃንስ ሰሎሙን ካብ ሲያትል፣ ከምኡውን ማማተ ከዓ ህድኣት ካብ ሳንታ ሮዛ ካሊፎርኒያ እዮም። ኣብ ቀፂለ ንመምህር ወይ ብፃይ ዮሃንስ ክሓቶ ዝደሊ ብኸመይ ተወዲብካ እንታይ እዩ እቲ ፖለቲካዊ ሃዋህው ወይ እንታይ ፅልዋታት ሓዲርካ ኢኻ ኣብ ዋህዮ ክትምደብ ወይ ኣብ ዋህዮ ክትኣቱ ዝኽኣልካ ኣብቲ ግዜ ንእስነትካ ማለት እዩ? መጀመርያ ነዚ ዘለና ዘሕለፍናዮ ውሑድ ተመክሮ ክነካፍል ኤሪ ኤክስፕረስ ዝሃበና ዕድል ኣነ ውልቀይ ከመስግን ደሊ ንሽም ኩሉና እውን ከመስግን ደሊ። ካብኡ ቀፂለቲ ፅልዋታት ከመይ ሓዲር እኳ ዝብል ዝኾነ ተምሃራይ ካብ ሓምሳታት መወዳእታ ሓምሳታት ስሳሳት ጀሚሩ ዘሎ እቲ ምንቅስቃስ ናይ ተምሃሮ ኣብ ኣስመራ ዘይ ምቁራፅ እዩ ዝካየድ ነይሩ። ኣብቲ ኣነ ዝነበርኩሉ ኣብ ስሳታት ድማ ሽዑ ተሸበሮ ዝካየድ ነይሩ ዓመት ዓመት ማለት እዩ። ዳርጋ ልሙድ ኮይኑ ይካየድ ነይሩ። ስለዚ እቲ ፅልዋታት ካብኡ እዩ ዝጅምር። ኣክቹዋሊ ኣነ ክልተ ግዜ ይኸውን ተኣሲረ ማለት እዩ ኣብ ስሳታት ሓንሳብ ኣብ ካርሸሊ ተኣሲረ ንሓደ ሰሙን ገለ እዮም ተኣሲሩካ ሰሙን ተኣሲርና እንደገና ንዓመቱ ካ ሽዑፍ ኣፈሪሞም እዮም ዘውፅኡካ ድሕሪ ሕጂ ከይትደግም ተባሂልና ንወፅእ ብድሕሪኡ ዘሎ ቀፂሉ ዘሎ ዓመት ከዓ ኣይ ቲንክ 11 ከለና እዩ ኣብ ሰንበል ከምኡ 5-6 መዓልቲ ተኣሲርና ወፂና ካብኡ ትምህርቲ ብምቕፃል ናብ ምህርና ከይደ ኣብ ንኢትዮጵያ የተመዲበ ማለት እዩ ኣብ ውሽጢ ኢትዮጵያ ነይረ። ድሓርቲ ድሕሪ ዓመታት ኣብ ኣዲስ ኣበባ ኣብ 76 ማለት እዩ ሕጂ እቲ ክትወዳደብ ከለካ ብትፈልጦ ቤት ትምህርቲ ትፈልጦም ወይ ዕርክትካ ወይ ውን ቤተሰብካ ከይተረፈኻ ትወዳደብ ሕጂ ስቆኢልካ ኣይኮነን ትምውድዳብ። ኣፍኮርስ ፕሮሰስ መስርሕ ነይሩ እዩ መፅናዕቲ ካየድ ነይሩ መን እዩ እንታዋዩ ስካብ ክንደይ ፅንዓት ኣለዎ ምስ መን እዩ ዝኸይድ ዝብል እዚ ኩሉ መፅናዕቲ ምስ ተካየደ ትውደብ ማለት እዩ። ስለዚ ኣብ 76 ተወዲበ ናይ ውድብ ስራሓት ከዓ ነካይድ ነርና ማለት እዩ ስጋብ 79 ሰለስተ ዓመት ዝኸውንቲ ዳርጋ ኦፕሬሽናል ነርካ ማለት እዩ ስራሕ ዋሂዩ እናስራሕካስ ኣብ ውሽጢ ኢትዮጵያ ኮይንካ ትቕፅል ነርካ ማለት እዩ ክሳዕ ትተሓዘሉ ግዜ እወ ካብ 76 ስጋብ 79 እቲ ዘድሊ ስራሓት ናይ ውድብ ማለት እዩ ዋህዮ ኮንካ እንደገና ናይ ዋህዮ ሓላፊ እንተኾንካ ከዓ እንደገና ናብ ጉጅለ ትኸይድ ካብ ጉጅለ እንደገና ካብታ ጉጅለ እውን ተመሪፅካስ ናብ ጨንፈር ኣብልኹም እናበለ ድሓር ናብ ሰንትራል ናብ ማእከላይ ኮሚቴ ኣቢልክ ትኸይድ ማለት እዩ እናቐፀለ ከይዱ ሕጂ ኣብቲ ዝነበርኩዎ ኣነ ጅቲ ስራሓት ናይ ውድብ ማለት ሲ ሓበሬታ ንመሓላለፍ ካብ ኢትዮጵያ ዝመሓላለፍ ዝነበረ ዝግበር ዝነበረ ንጥፈታት እንታይ እንታይ ገብሩ ነይሮም ሓበሬታ ረኪብካ ምሕላፍ ካብኡ እንደገና ካብ ሜዳ ዝመፅእ ሓበሬታ እንደገና ፖለቲካዊ ክትዓት ተካይድ ኣኼባታት ተካይድ ሰባት እውን ትውድብ ዝተቃለ መጠን ብዙሓት ብዙሕ ህዝቢ ተወዲቡ ኣብ ውሽጢ ኢትዮጵያ ሕጂ ብዙሕ ህዝቢ ኣብ ኣዲስ ኣበባ ጥራይ ዘይኮነ ኣብ ኩሉ ከተማታት ኣብ በዓል ጅማ ባህርዳር ከይተረፈ በዓል ሻሸመነ ዝበሃል ንኣሽቱ ከተማታት ከይተረፈ ብዙሕ ህዝቢ ተወዲቡ ሕጂ እቲ ነቲ ውድብ ዘድሊ ንጥፈታት እዚ ሕጂ ኣብ ህዝባዊ ግንባር እዩ ብተጋድሎ ሓርነት ኤርትራ እውን ነይሩ እዩ ብዙሕ ኣይነበሮምን እምበር
ነሩ ግን መብዛቱ በህዝባው ግንባር ግን እቲ አዲስ አበባ ዝግበር ዝነበረ ዝሁሉ ሰራተኛ ዳርጋ 780 ሲ ውድብ ተወዲቡ ዝሰርሕ ነይሩ ማለት እዩ። ኣራ የቀኒልና ብፀ ዮሃንስ ቀፂለ ናብ ብፀይቲ ሳባ ሰሎሙን ካብ ኦክላንድ ከይደ ብፀይቲ ሳባ እንታይ እዩ እቲ ፖለቲካዊ ሃዋህ ናይ ኣስመራን ከባቢኣን ዝነበረ ንዓ ክትፀልዎ ክትኽኣለ ክትውደቢ ብኸመይ ትወዲብኪ ስለምንታይ እንታይ ብኸመይ ትፅልዋታት ክሓድረ ክኽእሉ ኣብቲ ንእስነት ኣብቲ ዕድመቲ እሞ ከዓ ሃይስኩል እስከ ኣስፋሓ ቢልክዕልልና ንኪዮ ብጠይቲ መጀመርታ ይቐኒል ናይ ነታ ንእሽተይ ዝፈልጣ ናይ ካልኦት ጅግንነት ክመስክር ምብቃይ ይቐኒለይ ክብል ደሊ ፅልዋ ክሓድረኒ ዝኽኣለ ካብ ገዛይ እዩ ማለት እዩ። ገዛይ ዓባይ ሓፍተይ ውድብቲ ነራ ኣብ ሓወይ ከምኡ መንኣሰይ ሓወይ ውን ንእሽተይ ዕድመ እሱ እውን ውድብ ነይሩ። ሕጂ እቲ ዘምፅኦ መፅሄታት ኣብቲ ገዛ ማለት ፅሑፋት ይቅዳሕ እዩ ነይሩ። እዚ ፈተውትናን ፀላእትናን መንዮም ገለ ዝብል ኣብ ከም ጥራዝ እዩ ፅሓፍ። ሕጂ ክሓብኦ ከሎ ይሪኦ ኣብ ኮሞዲኖ ገልቢጡ ኣብኡ የእትዎ ወይ ኣብ ትሕቲ ካርፔት ገለ ገብሮ ሞኒ ንዕኡ ተሓቢአ የንብቦ። እንደገና ከዓ ኣብቲ ቤት ትምህርትና ከዓኒ ደቂ ቤት ትምህርትና ሎሚ ምሳና ኣለው ፅባሕ ኣይትርእዮምን ይስለፉ ማለት እዩ። እቲ ከባቢ ስመራ ከዓኒ ብተጋደልቲ ስለዝነበሩ ከዓ ካብ ትምህርቲ መሊኦና ምስኣቶም ንውዕል ትዕጥቀምቲ ኩሉ እቲ ክሳዮም ይስሕበኒ ሞኒ ድሓር እቲ ዝግበር ግፍዕታት ከዓኒ ካብ 75 ጀሚርና ብዙሓት ቤተሰብና ካብ ገዝኦም ተወጢጦም ተደርብዮም እዮም ኣብ ማይበላ 75 ክቅተሉ ሓደ ፀላኢ ተቀንፂሉ ተባሂሉ ኣብ ክንዲኦም ሬሳታት 12-15 ዝኾኑ ኣብ ክንዲ ሓደ ሰብ ሬሳታት ቀቲል ካብ ፅርግያ ምስጣሕ ናይ ቀረባ ቤተሰበ እውን ከምኡታት ስለዝርእናበልኩ ኣነ ከም ኤርትራዊቲ ክውደብ ኣለኒ ዝብል ስምዒት ሒዙኒ ንሓንቲ መማሃርቲ የ ክውደብ ደልየ ዝብላ ማለት እዩ። ሰኣት ውድበኒ ከምኡ እየ ተወዲበ ስለዚ ኦረዲ ነርኪ እዩ ናይ ዕድመ ጉዳይ ናይ ግዜ ጉዳይ እምበር እቲ ሃገራውነት ኦረዲ ተቀሪፁስ ክወፅእ ደሊ ነይሩ እዩ ማለት እዩ ካብ ውሽጢ ኸ ቀሊል ነይሩ። እዛ ደሰይም ሕቶ እስኪ ናብ ብፀይ ጆርጆ ከብላ። ቴንክዩ ብፀይት ማርታ ነዚ ዕድል ዝሃብኩምኒ ኤር ኤክስፕረስ ክንዕልል እቲ ንዕለካ ክዕልል ስለዘለዎ እምበር ብዙሕ ዝጌርና ክንብላይ ንኽእል ኢና። ግን ኣነ ኣብ ፖለቲካዊ ፅልዋ ክሓድረኒ ዝኽኣለ መጀመርያ ኣብቲ ወሊደ ዝዓበ ኩሉ ከባቢ ስምራ ብዙሕ ስርሒታት ብናይ ክልቲኦን ውድባት ናይ ተሓ ይኹን ናይ ህዝባዊ ግንባር ኣብቲ ከባቢ በዓል ፃዕዳ ክርስትያን ፃዕ ዘጋ ፈዳይን ጀማሂር ተጋደልቲ ብዙሕ ስርሒታት ሰሪሖም ካብ ኣስመራ ከኣትን ክወፁ ከለው ከም ኩሉ መንእሰይ እዚ ፀሊኒ ብዓብኡ ከዓ ቤተሰብ ከዓ ፀለውት ስለዝኮኑ ሓወይ ነይሩ ገብረ መስቀል ዕንዱኩር ኣብ ተሓኤ 1974 ተሰሊፉ ከምኡውን ኣኮይ ነይሩ ሳህለ ክፍለ ጎዳይፍ ካብቶም ደቂ ኣራዊት ተባሂሎም ዝፅውዑ ኣብ ሰብዓታት ኣብ ድርፎ እንዳተመላለሰ ናይ ፈዳይን ሰርሒ ደካይ ዝነበረ ሳህለ ከምዚ ገይሩ ሳህለ ከምዝሰሪሑ ክብላ ከለዋ በዓለ ደይ ቤተሰብ ገለ በቃ እስታይ ትኸውን ኣነ ከዓ ሓንቲ መዓልቲ ከምዝኸውን እየ ገሌልካ ስምዒት ሓድረካ ማለት እዩ። ብዛዕባ ናይታ ናይ በዓል ሳህለ ኣብታ ወዲ ደቂ ኣራዊት ትብል መፅሓፍ ወዲ ፖሊስ ፅሒፉ ኣሎ እዝን ወዲ ከምዝን ምስ ሓደረኒ ኣብ ናይ 77 ፍርቂ ኣብ ህዝባዊ ግንባር ብሓደ ሓያል ሰብ ብፃይ ዳንኤል ብርሃነ ዝበሃል ሕጂ እውን ብሂወት ኣሎ ተጋዲሉ ዝኣተወ ብዙሓት ሓፋሽ ድባ ደፍረ ኣብቲ ከባቢ ናይ 74 ኣብ ህዝባዊ ሓይልታት ተወዲቡ ዳንኤል ብርሃኔ ዳንኤል ኣብታ ቅያ 18 ናይ ኮመንዳና ብፃይ ሰለሙን ድራር ዝተፃሕፈት ኣብኣ ኣሎ ትስድ ዋዕሎ ውዕሎ እዚ ሰብ እዚ ንዓያ ዋህያ ወዲቡ ስጋዕ ውፉይ ኣብፅሕኒ ከምዝበልኩም 77 ፍርቂ ተወዲበ ኣብ 79 ከዓ ካብታ ዋህያና ኣብ ውፉይ ባዶ 6 ቁፅሪ ጎጅለ መፀውዒትና 587 ኣብኣ ተወዲብና ንጥፈታት ነካይድ ነርና። እዚ መስል ብሕፅር ዝበለ ኣብ ህዝባዊ ግንባር ዝኣተኩ እታ ሕቶ ሕጂ ቁሩብ መልክዓ ቀይር ከብለ የ ናብ ማማተ ከዓ ዳርጋ ናብቲ ስርሒታት ክንኣቱ ኢና። ምክንያቱ ቲ ፅልዋታት ኦረዲ
دحر فيدريشن زنبرة قزيس لزنبرة تي كسايز قبركنو بعال بيتكنون اتيو زنبرت ناي وهيون ناي وفيات انسرحت انتا امتا يسرحت يوم قبرنيروم بعال بيتكن نسخن قزاخن كم انتا ايزا قلقل ميرون هزبا قبرا بتك زيتي كما ينيرو تهواهو وينتا قاتي موسكي قللانا يعني اللي كان يكون عيب منزو عيب أتي طبعاً أبعتين نيوتي قزينير مثلاً أجي أتي دور دبون مع القزاي كله فلطان دي نوا عند برغتي سمي مودي بوما محاري سباتو سوانكي إيه كلهم تقادل تيو أجي وربيتنا أمنيرا أجي مع القزاي سمي مكدو وخي لهم مالتي وعاتيهم وبراتيهم وفياتيهم حجي مخبو حيا لي يقول هلو أنا خاء تزخن أقوم دل له مسيح الديو نخلو قلي ستاتر الله مأمو طاقلو فأنا يمين باب عاقم سلد اللي تناي تغرينيا وهم أدخل لي عقوه نيرا كاو أحاليفو محاري برهتو يما لا لسن ديو نيرو ندرفو مسمع الأفروخ لازبين نمبالي شدشي سيدران دا بوي قرح تخطب لاخل لخن كبر امباسادر تسفان كيل قرح تو دينا نبزل لك عجي غرافتن دينا نيرنا عجي معرفي او قدم قزانا اي او لقوان اشتيس لي زبارنا معرفي مسارحي افزانا اي نيو سرح دي سرح سيدر قلو سيلا نفرحو اخي سنبود النابلو اتمسرحي بقزانا اي او دكاية عجي نعملنات محاري فقيش كله مسقشه يخيدهم درفوتات قلبة صحيح وخيدهم الحار مسمس وخقيش بانديو دليس أطلاتات زي سردينات قلبة ملي حجو قب قزانا عندي الخيل حجة أنا كله رئيو إيه كله أنت عبيد أخا حجة خيل قال له مقشة سؤال إذن رو ما خيط نقريه أي نقراني ينحاني خيلخ نقران ده بطيح خلي معلت المالة لسيو عبد الفو بطيح زي مستنف كل هزبي اللي يبير لمس جيناينيا حجي مس مس ايه نويش تاي معرفش ما حافش نيرا شعوبة شو عطا عمل شدش تاني راسي دحت وقزي عقد قزي إلى مسياس وقوي معرفت مسيا معرفت مسيا إلو وقتت حبقت مسألة أخولي لده حتو قنا قروا رئاتو بتيك إرادين اني كادو تايرو خمز لقاني أخري همزي صحيح لحكو من يدل لدخ أبزداء رئي يلو خنم حارس بلن وا أرى أخينا بي رئي خيري انت عدل يغي قال لك قزة مزيا خيلي قزية فخيلي إليات خيدان رماية خيش نقر اللي زي أن نقرأ عن الديلو قوم قبر كل قزية قوم يوسف عن هيرو حجي قبل قوم ناخد خلوه وخلوه تمسيه تقاله قبل مغري نشتيات عمالة قسيتنا وآخوينهم دفونا يخلونا يكايدو هم حجي دقان تاين قبر زخونا عداقاتات كيدو مسي بتقعتات كنا يوتها دركدانيو دسفه بتقعتات كانوا صحابنا مسألة ما قد بابور نخدان الحس أبدين قالوا كله تطرني فوق مرة جم صفصف وما وا نبي ده عزي إذا تقطع ده أنا بيجيبلون مع الجزار وا صوبي ناي جايشي ناي قالوا هو صدوق إم الحار من تأكل من شمس يوش عيسى عشان ما أنت شيء حتى ما تقوم زي أنا صحينا بني بعد رفوا عجي لا جزار عزفي ترك سوقها حمسب لنا قرأت من لسينا عسل استربعتك إلهم لأن ربع أخيلا خووني كلهم تسقيمهم شو عطيب لرزقي رأيا تسفاي حاري كلهم نازل تسقيمهم فايدا ما نقابه فايد كتصبين تقعس عسل استربعتي شعوتها وحافلت أي كبكب مصبل وخفت أو أحد يوم شعو السوم قبلوا من يوم بعد فوقتنا شقرني إذا قل لحجي برتها اللوو من برق ترحي كون نخدو إذا قلنا سقومت مخدو ألا خنينا هنا اللوو حجي أمس قدو نخنا تتوغاني فوامزي حديو ونقعواتي أم نتسأل أرخي وما حلفي أم السمجن وعلى حانتي بلوهم تخيلهم حليفة ما أقوم سلام نسب كبولو خلوه فأني ترهاب بخي هابي أوتا ووسط هم حجي قن أتوول مودابهم قن نبقى قررحتي أم مع القزاي مجي مثال بلوه دي حريقو خميلو ناقص ألا خلوه سلسي أم كابزي عدن فاسات كله قم قم بعد رب بلو تتحيتي إني حكمنا أنا سحد سلد بلو ما نسمى لعتينا دين حكم طيب دين قبر مزوم بسوطنا إلو سهل استيقمنا واحد تزقح يتقص أنك أي بلنني يومات أمه نقايش ساحقة لما لا ساري خيفان زقواري لحد رقايش بلنلو معني
لحرقوا وتليت حديرو هجي مو لحن أنا خوستوكمي ياسين بيقولو خمزي فارماسي دلو ناوني عاسو مرفا نايرفو نقل حكم نخبوريو مبديو ألستيو مسيدوو ترايو هجي أتي ياسين ترتيرو أتنا يسعود دلوكي ناكا لعشان نحن قطلو قلي أو خلن ديو مسمر روز أخلو ووا أزي أمسي إلو خأسو قن قلن قرايب لهم فليتو صبو قير رئيو أنا استفديسو رئيو قن ترديو هذي مسيوم استرديو أو سلسليتهم حريرهم فنين أمديو فلي أمنو قبو أم فيدو وسيدو أم فيدو بدح رئيو حالي تخلي إشمو صبو قيهيو أبعال عدن فاس كان بادر وقت خبابي دي منس شكارها نعطم سلدليو هابن لنو مؤهو لحر من شخاء أزنح اللي يبا حجي حيدة يمدون عني ربوا فما إذن عال كانت دقازي إلوهم بري نستغاسي كل غفي في كاخت كيسي فما يمو أولوك نوع عماويل نايو نحن عماويل فينا بالحرة إجي أثنى حملاتي إلا أثنى حملات بس ديكات هات كم درد ليه وبنزوه وست شعو كم زيلو خم زيلو زعامي ليسا خم زيلو دعين أبزل قيد مثل الله كايد أسلك أن أمسلي مع أزاق مسي وصيرن الله وصل شجران عيد بويلا أكيبل دحر يوم تلالي أنا تخم بها تباهيلو دحر شيء هسيتي لا ليهم شعو أعلينو بقى عاملنا خمينو خم حونا دزاربو مسؤونا الله كله زاربو خمزيو خمزيو بهالو نحر خيب نحر نحري سب نحرز أنه هو ترقز وقالي لأي مزقة تنديا قالي لأي مزقة تنديا بلن أوه أي مزقة نزح حلفاني رمنا علي أخري أبيلان خيدان قال ما لو بلو كم تكود مالكي؟ بكود زاربن أوه فمن قبر رحر فوميتات فينو يشعب دحريو حدي أبزي قرقر بهال حدا فرق خمسة فرق ماريو أوه أتم قرقر سكاي يولو يبلان تنوانا كزانا أوه فرما رديو حجي نزور دحمتي كو دكتور يوم دلوه تمع عن سبا دكتور ناتو ميوي اند بلا حجي خمت تخل التفاوس نايمن قستو بولو أبغز أمي دعو مطا حجي انتا كوينو خيمز ايه سلستغل تباكو انتا زيسي ايوب طفيو خيمز انا خير أخوين حجي بخولين يا بقلي وكا نايمن قستي ماكينا قلي ادخي وقابدي مز أمو اسفاوسي نزو مصطنا ليتو قملو نتو موانا قزانا خملون بعد بيتي أبزين بقيت أميتو تفاوس مخمت تخل انتخل نهبو نحبه أقرار بابيلو ما بستو قبر بابيلو ما منشتي باكو عشاش وقوم نخلو السفسف بابيلو زناي مرفقنا عصو زهر جمسلنا قدر ندبقى نبري كله سنف نفن بابيلو عجوه خيط شعو حليفه بسلام حليفه عوه بسلام حليفه زر آخندي تقامن ديو سيدي قليلو خمون البرنا بري بحريقو عانتا أبان نيراناي درغي مصفحال شبوت كي ترفتال لواناي سلاي بخومي نزي فكر ولدت سنسايسي نعيث رام حداري عركاي نيرو إدا جبيت حجاتو نيرا عجي السانا يكن دي توكد نعصر تقبلي ديك أمام بريا مثل الألوى عين نايدر بيا تدليان جدا نسو تندخليو قبوه سيدا عبدالله يعني نرخد عجي السانا يقزانا خلو تمشتر تفولت ايه اخن دي قفيعة تنخن دي سيرات النية بولس تابيا وسيدات النية ايه او اخن ابتن دينا حجي ابتخل اي كفال كن ابتين ابتن اي اتأساس را مئسار بدحريف نباري هيوت كن ابتين سلمن تاي تأثير كن من حسي اوزخن ابتون دينا حجي نابت ايو هانس كملس منفر بغم اي تأثير كا تاقات ايو بيه سانا سرح نيرو حجي السبزي دارقا بزحونا اينا امنونينا نيرنا كن نبيني انا حيزيوني رما داتيو كابتي نور تنور حجي مس كالو تفاليت وابوهايو يخول زقبو اوغن بزو انت عشمو سلا زينا برنا دوينو حيزنا يونيرنا مالتيو كتقمنا سلا زغي اللي خا امو داتا كخيدي ميدا خيدي مالتيو سلمتا يتخيد مالن بلو نو كخيد علن انا خقاد الكخيدي اقل ابلن هو ام حراي دنت تلكا تصبو دوانا بزو هنقا سرحت خي اللي خا خيدي تلكا قدنتكن عن حساب مولنا شعو زرايبنا مستم حلفتي كيدو مالتيو ميدا كيدو تعليم وديو خمتي دحر فلتنا يوم مالتيو دحر بكل تديو سلسلو غون تساتيفو دحر مسحب غون كل شعو يدهيبو مالتيو يدهيبو خديعو نتبقى أتيو مالتيو شعو يدو مسحبه تباليتو أنا تراي سلسلنا وركو عيت راي وصا خب صراحة كا قرب قارص دعنا خبتي تدبرو بوثاون قرب رح وايلة مهنياتو تي تسرع بستنسلة تاو سرر سلزنا بره حادثة كم حلف قوين دحري
ተዳኸዱ ታ ግሩፕ እታ ዝነበረት ተዋህዮ ቆሪጻ ማለት እዩ ወይ እንታ ጉጅለ ወይ እንታ ቆሪጻ ማለት እዩ ምስተንካዶ እት ጉጅለታ ስለዚ ከም ስለዝነበረ አይ ተውጻ ግን ቦታ አድራሻ ግን ቀይር ገለተ ባይለ ማለት እዩ አድራሻ ቀይረ ጸኒሐ ስራሁን ከምኡ ዘጸልይ ንገለይለ ማለት እዩ ዳሓር ንክልተ ወርሒ ገለ ኣቢሉ ኸውን ምስ ፅንሓኩ ዳሓር ክንምለስ ትኽእል ኢኻ ኢሎምኒ ምክንያቱ እቲ ንሱ ምስኣተወ ዝሃቦ ቃል ፈፂሙ ኣነ ዋላ ሓንቲ ዝፈልጦ ናይ ፖለቲካ ዝፈልጦ ኣይነበረኒን ግን ከምዚ ኢለ ንዓዲ ምስ መፃኹ ናይ ማካይን ኣቑሑት ክገዝእ ኢለ ምስ መፃኹ ዳሓር ናብ ሃገረሰብ ቤተሰበይ ክርኢ ኢለ ምስ ከድኩ ሕጂ ንሱ ዝበሎ እቲ ወደ ገባ ዝበሎ እዩ ማለት እዩ ሰበይ ክርኢ ምስ ከድኩ ኣብኡ ረኪቦምኒ ተጋደልቲ ሒዞም ንኸይዶም ብሓይሊ እምበር ኣነ ዝፈልጦ ይብለይን ኢሉ ማለት እዩ ዳሓርቲ እሱ ዝሃቦ ቃል ኩሉ ምስ ተራየ ሽዑ ኣብ ስራሓ ክትምለስ ትኽእል ኢካ ኢሎም ብስራሕ ተመሊሰ ዳሓር ፀኒሑ ከታተልዎ ነይሮም ረኪቦም ውን ረኽብዎ ነይሮም ዳሓራይ ኣነ ኣይከኣልኩውን ኢልዎም ኣብ ኣስመራ እዩ ነይሩ ኣነ ስለዘይከኣልኩ መፅአ ደሂበ ገለ ኢሉ ኦኬ ትፈልጦ ኣለካ ድዩ ገለ ኢሎሞ ኖ ዋላ ሓደ ኣነ ዝበልክዎ ነገር የለን ናብራይ ክገብር እየ ገለ ኢልዎም ድሓር ፀኒሑ ድሕሪ ሸውዓተ ወርሒ ኣቢሉ ድሓር ሓንቲ ኣጋጣሚ ተፈጢራ ማለት እዩ ኣብ ኣስመራ እታ ኣጋጣሚ እንታይ እያ ነይራ ንስ እዚ ውድቡላ ፈዳይን ክብሮም ቡላ ንዕኡ ምስኡ ኣዕሩኽ እዮም ነይሮም ውድቡላ ቅድሚ ሜዳ ምኻዱ ኣብ ኣዲስ ኣበባ እዩ ነይሩ ምስ ኣሕዋቱ ዝወደ ገባ ኣዕሩኽ እዮም ነይሮም ማለት እዩ ኣፀቢቖም ርጋ መሳቱ እዮም ከዓ ሃይለ እዩ ዝበሃል እቲ ወደ ገባ ሃይለ ደባሲ ዝበሃል ኣብ ኣስመራ ተራኪቦም ወድቡላ ፈዳይን ኮይኑ እቲ ከዓ ወደ ገባ ኮይኑ ኣብ ኣስመራ ተራኪቦም ማለት እዩ ሕጂ ቆርስ ወድቡላ ስቃይ ይብልኒ ዘሪብዎ ስለምንታይ ገለ ኢልዎ ሕጂ እቲ ወደ ገባ ምስ ኣተወ እውን ሓደ ሓንቲ ነገር ዝገበርዋ ነይራ ንሓንቲ ዝፈልጥዋ ሰብ ከምዚ ከዳዓት ገለ ኢላትና ኢሎም ኣትሒዞማ ኣግሪፎማ ሕጂ ወድቡላ እዚኣ ሰሚዑ ኣብ መንገዲ ጋጣሚ ምስ ረኸቦም ምስ ካልኣዩ ስለምንታይ ከምዚ ገይርኩም ኢሉ ኣፈራሪሕዎም ገለ ማለት እዩ ድሓር ከይዶም ንህዝቢ ድህነት ምስ ነገሩ እዚ ትወደ ገባ ምስ ካልኣይ ካልኣይ ርእሱ ካልኣይ እውን ነይሩ ደቂ ዓዲዮም ክልቲኦም ድቡላ ክትሓዝ ኣለዎ ተባሂሉ ሽዑኡ ክደልይዎ ጀሚሮም ኤኒወይ ተረኪቡ ኣብ ሓደ ቦታ ፀኒሕዎም ከምቲ ኣብ ታሪክ እውን ተፃሒፉ ኣሎ 18 ደቃይቅ ትብል ኣብ ኣሎ ኣብዛ ካብ ሪቅ ሕፍንቲ ትብል ዎ ተክዕበየነ ፀሓፋ እውን ኣብኣ እውን ኣሎ ማለት እዩ ሕጂ ንዕኡ ኣቕቲልዎ ንዕኡ ኣቕቲሎሞ ኣብኣ እውን ከምኣያ ትብል ወዲ ዓዱ ኣቕቲልዎ ትብል ሕጂ ኩሉ ንሕና ኣይፈለጥናን ሕጂ ራይቲ ኣወይ ሃዲሙ ንኣዲስ ኣበባ መፀ ዝወድ ኣዲስ ኣበባ ምስ መፀ ሽዑ ተራኪብና ኣነ ኣይከኣልክዎን ናብራ ስለዘይከኣልክዎ መፅአ ኢደ ሂበ ገለ መላ ይብል ካልእ ዝበልክዎ ነገር ዋላ ሓንቲ የለን ንብለና ማለት እዩ ፅቡቅ ሕራይ እምበኣር ንሕና እውን ምስሓብ ምስ ኮነ ኩሉ ናብ ቋሪፅና ኢና እቲ ግን ከይዱ ሽዑ ህዝቢ ድህነት ከይዱ ንዓይ ኣጋጣሚ ኮይኑ እቲ ንዓይ ጥራይ ይፈልጥ ስለዝነበረ መሂብዎም ከምዚ ከምዝገብር ነይሩ ከምዝገብር ነይሩ ከምዝገብር ነይሩ ኢሉ ዝኮነን ዘይኮነን ፅሒፉ ህብዎም ማለት እዩ ዛሓራይ ንዓይ ሽዑ ኣነ ተታሒዘ ማለት እዩ ኣክቸዋሊ ብምንታይ ከም ዝተተሓዝኩ መጀመርያ ኣይፈለጥኩን ምክንያቱ ንሱ ከምኡ ኢሉ መጀመርያ ዝሃቦ ቃል እቲ እውን ዝበለውን ቅድሚ ሸውዓተ ወርሒ ዝሃቦ ቃል እውን ሪኦሞ ነይሮም ፆትና ኣዲስ ኣበባ ምስ መፀውን ኣነ ረኪበዮ ከምኣ ኢልኒ ኣነ ስለዘይከኣልክዎ ንወድቡላ ከምዘቅተሎ እውን ኣይፈለጥካ ንምበር ኣይምረከብካዮም ተጠንቀቕካ ውን እወ ንወድቡላ ከምዘቅተሎ ከዓ ዋላ ሓደ ዝፈለጠ የለን እምበር ሽዑ እውን ሓበሬታ ምበፅሓና ነይሩ ድሕሪ ሽዑ ንፅብሒት እዩ ከምዚ ለማ ኣቅቲልዎ ንፅብሒት ሽዑ ሃዲሙ ኣዲስ ኣበባ መፂ ማለት ኣይፈለጥኩን መን ብምንታይ ከም ዝተኣሰርክዎ ምክንያቱ እሱ ኣነ ዋላ ሓንቲ ዝፈለጥክዎ ነገር የለን ገለ ኢልኒ ነይሩ ድሕሪ ሰሙን ማለት እዩ ምስ ኣተወ ድሕሪ ሰሙን ኣቢሉ ሽዑ ንዓይ ሒዞውኒ ማለት እዮም መፂኦም ኣብ ገዛ መፂኦም ሰሙን ምሉእ ክዝበል ይቀኒዮም ማለት እዩ ኣብ ገዛ መፂኦም ሒዞምኒ ሽዑ እቲ ንሳቶም ዝደልይዎ እንታይ እዩ ከምኡ ዓይነት ሓበሬታ ክረኽቡ ከለው ሰባት ምሳኻ ዝሰርሑ መን እዮም
بعد من يوم زغال سرحو انتاي انتاي تقبرو نيركم ايوتي قندي حجيتي مجمري آني بمتاي تأثيري اي فلتني نيري مخنياتو سي كم تزبالو سلز آمن نايو مادتي قولنا آمين نايو لحراي كينو سبالكو شعو حادي اب حادي كورنيل اب هزب دهنت زبال ابتنا اي زهنت نا ايتيبيا نا ايتساوا مادتيو او مسو وصدوني شعو افكورس او قدم مبصحي قرب هراري مومن مادتيو تهار داوي غلا حابيتو غلا نيرو هنياتو اسيرو من سلزنبرو ابلع علي دايل دحريت غيرو زخولو داوي حابيتو سلزنبري تهار انتاكون كا غلا يلو سخا هايلن دي خايلن حجي هايل دباس دي خاص خايلن هايل دباس يزبارتي ودقبا حجي فريطة مالتي من كم زأسلن فريطة كاو تدالو مالتيو سلازي تصبو عد الرقيبي تحار كمي غير كاهم تعصوها يخا تحسب مالتيو تحار نبتي ما أكلاوي زبهال وسيد أمني قبتي هزب دهنت نما أكلاوي وسيد أمني أما أكلاوي خا كو مرمراتات كايد نيرو مالتيو بزح جزي تناي بيت ما صرتي وكنا أتوين الحانة تحت ملس حتو هو سلازي تا بس أسر كلها مخنيات نساني را مالتيو إرتراوي ولد قباح اللي فيه بكا أبسلوتلي يا إتيبيا كتبتي تقتري أغلقها إتيبيا سوى الحنت زفتو أين برومن ولا تي كيس كون كمي غير كاهم تعطوهن دي خات حسب جوالا مساعدة خيو كم زخمزي نيرا ويحادة سبي زفل نيرا خمزي ندحليل كا أمارات ندحر زي بلو أمنو خايا منو قدنتي ولا قد كيتو من دحرخ رخ بالكهال زي قالو قد ودو قبا يمسو بعال كم بعال زي هايلي بهال نيرو هايلي زي هايلي زي باس سلنا زي كونس قال هايلي ولد سلاسي نيرو بعال تخلع عدن نيروم الجلساتهم مسيهم تايم زبلخا نحن حدا سرر عكون احنا نفلطعينا كوم ايكونن مساحة اوهيو بعال من صرح نيروم يبلخا مالتي أنا حادث سبي زفل نيرتيل كان ولا ون مسچ اناكا منيات سغاب كندي كم تصاورون ايتفطوني خاص سغاب زغات مكا امودا تا خومون انتيلكا سرر نحنا دفطون دينا كوم اي نبرن كم زنيو فحن من يوم حوالات وهايو نات كانيرم كاو خيا حلفنا وهايو من نيرو قالنا بلو غوجله طب غوجله حلف خيا من نيرو اليوم داش مو يغبروا خاص لذسي نساتهم زفطوا اينا ورومن قد كدعات لك هاجرنا مصيوم تاعش متقبل علولات كدعات مريه كان مالتيو يا بقنقو هاد زاروبو نات دسيمات حساس وازلوم سبات انتيوم نخد عسكم مالتيو ناب بصيت سبا خيد بصيت سبا كمي تتحسكي انت يقاتيمو اب بيت مرتن كلخي يعني محزخي وديباتكي كسامت هيتاتن كساين معقابن غلن جمير كنمو انت يقاتيمو وسلمتاي تاثيركي ما سرينا كان بعنتو يذبلكو حدا يقتل مو حدا كدع ولا بحساونا تم فدعمو يقتل مو عشحات يوم هسه يشعو حدا كلتي مثلا اب اداق عربي يقتل ناي داك تغراي كادريتات ناتاتو حجي نزخل من أسي أبعلاق عبد الله يقفوه من أسي حوي كأني قدمي 4 ورحي قدمي آني ميدا غيدوني رمالك حجي بيت سبنا يتحازو كابتم تقففو حدا بيت سبنا أو يتحازمو نشتيو بعد ما يفرارفوهم مالسي كيهرم فريهم أفتي من دا كيدو هو قستو مساي نيرو مساريا متنيري كمز قبر نيري كذبر وذي كله غيرنا يو بفرحي غيرنا يلوم حجي نزحوي شو متعيسو مسوخيني كوم قبرنيري حجي قنسو يلن حفتو الليلو قذانا يمتو أمالتي قذانا حجي بك سلسة عبيتي مخاين نايتور سراويت حانتي تيا بان دعفنو لانبورو نعو حانتي مكينة تحز زي قذا زي حنا يحد حاز مجد ترجع بقول يوم كستاجرهم ما لتشوف ده طبيعيهم هو عثرت حدا مشت كله بيلوم يوم رمتنا هجأنا دم شمعة غيرة تا شمعة عالتهابة نمتهيت يعني بمير بدحريت بقميت زليلهم يوم دعوتهم مجمعية بدحريت خوكو حكي بقميت خوكو حكي لبهم ده تقول كي كرمي متعب ما في جزا نتعامتهيت تام وتنتي يتوام ما لتشوف
بحر يخطونا باب حده ازغزا بين خندي هنتقمت قبلنا نتوم تتمر يوم حدار ذلو دي تتبتب نداويت كات كرفو نعي حطوني نجم هرامي جمر ولا ندي نهرموا ونزاي داويت كريفن او ابير لو خبلونا نجم ايدا سلزنا برا ممتي يوم كاس لدين فلد لنا مالتي باتي عمتي هيت كتبن ريقوم دخونو متقوم يعني حجناتي كستايد لنا مالتي كالوات قاعد فلطونا قريب لنا أنا قم بتعمتي هيت كتبن خلاز حاسة واللي يسوي درعي من الوقت اللي ليه حاسة دولف مالتي حجي يهرموا عن الدين هلا أنا هرمونا مجرشة يرقموا كالوات كقلب لنا كمان غطر لحر بعلم داويت كيلونا ما داويت تأمت في أنت خجبرو قليلة توم بعري ودخلت توم بدأت تخيد توم بد كمسير كيلوم نخلت أنا نعين حفتين معنا يبلنا مالتيو حج أفتح دك مسبت إحنا حدا جابي جبرا يبلنا مالتيو تحر حدا توعي ترخيبو نتا جابي خو إلين نتا متيه تفتر ماريو جدي فيا خيد مالتيو كاتامت بقى أي دحين أنا كتأتو خلها كلها نبصرها من فتشها هجي نعيد سبب عيم تتلين أو أتينا طبيت ما سرتي بخمزة إيه السر مالتي أبو مساعدة ناقن بزح نقرينا دحنا وخن كيدينا بزح نزيل لنا انت تزي انت رخيبنا لينا همانة زي ودا تاريخ الله نا بس أجورجو خيديس كحجي بس أجورجو انت عين السرحي تتكايدو نيركم بخمي واهيو كاب واهيو نقناها نوفي تسقاقير كانت نتاي عينة سرحي تاتسلة تكايد نبركا وي بخمي أقبابي خا مهام نقسنت كاعدمة كسعب وفي كتبت صحي لكا مهام أخلا سمرا أنا كاب واهيو نبتي وجلو فيات كسقر كلهم حجي رايتا زينة وفي سرح بتعمي كبيد اندينيرو معات مسترادة حزالي كم تفالا لي جوغانا قليز أمونيوم أنا جان حجي نايتا زفلتا نايتا نتاك وجلي كمي لي أبو هاي أو فياتي نايتا ترح يخزنتو دل مالتي أبسوا عن شو عاتن فرق مستوردوكو دانيال يدود برنامالتي أبسوا عن شو عاتن كابسلست وهاتات كابتا وهاي وناتنا أنا كابتن كلتا وهاتات كا ما أكل هايلن محارزر عند بحالو وجلو فيات كنقومي نامس بلنا دانيال حنقو فايل ناتنا بلنا جي كابتا وهاي أنا زم نقول خامسة بلنا كابو أورنيك دملا اللو أو فيكتا أتوالا فلي أورنيكي تو أورنيكتي كلو ناتكا أملات تساتي ديخا فارت تخي ديخا سقع تزمو ديخا عملتك بملو اي حتى كاش يدش تسالي ذهب حجزي يحلف مالتي في تمر على وقت اكلات ايفالويت غبرو شعور حر ابروفال مسمته وجلو فيات نقط مالتي بخمي عينت ايفالويت غبرو نعم ملكت بزح يترو حيتات برات السون مسرح الله مالتي كابوهيون مسرح الله كابوهيو تقدر كلها لو فيك كيف لها مريخه صدو مالتي مستسد دانيال لا على وقت حلفو على وقت اكلات كا ايفالويت يرم كم زولخي ابروفال مسحابو مص دهر دانيال بلنا باغا بصوت كاب حجينيو وفياتكم كوينا حبيرنا ابزي خبابينا معرباون ياسمراينا نقاسا اسول نيرنا دبزح كاب اكسبو جميقا بعل تاكسي تراك بي ذ خباب قشد دولو ابزي قيح غوبلو وناي چمت تخسد لا بدلو سغاب كبابي صعلا خرسيان عسغرو ابزي نابس نقاسا اس نيرنا تاوجلنا مالتي وفي مساءه خاسره حيت مرصيقا ابسو هبه كخات سرح وموفي بزيادة عن دانيال العنام تاي ملميلنا مالتيو أبناي هندسة حفشة وصرصاب ناي مقصلاي من قصقاسات هبت خباب دولو كامبوس لزنبري وتهدرات بيين آتيوم بيين وصيوم دابي قصوم وفلو وزندا بلنا قن بزيادة عن ليت ليتي أبسنبل آتينا خباب نروح دعيبا زخول لسرح أبقز عناي دانيال أبتن دابي برهانة بحال قزو شت مالتين دانيال دابي برهانة بزاقات أمزوغ تقصوم تمقزا حيالة تقالستيوم بمول أم بزوح بسلاعون كندي مكلبات ورودوميم جن أبو هيني دانيال ململنا سرحتاتنا بليتنا نكايدون يلا بزحتنا تمهارون شكالون سلزغنا أبو نقط نوت سلزنبرنا اسمرا نفولت اينات خبابي جيت هدتنا عنا يا بوتا بقتر مسلتنا عيام المرتي ليتي أبتت عميات بلا أبزي آخر نقركي كاب سبعان تشعتن سقع سمانيا سلستن مالتيو عسرت كاباتن كلتة ترانسفورمر عنين مالتيو أتن شدشته نايت عنات مغاين كلتة دما T55 زعينتن تانك تقاتيلن مالتي هي فشلا بمول انسريحن مالتي ازي بخمي تطلعون يركم نزبلكن نحطو كابنا بو يبرهانينا نبكس كابتا غزا بوتا مسطنعنا ابا نراقب مالتي انا محاري ماكله دانيال زمكلا ابا مستراقبنا خير مالتي بزياره حج دانيال بلنا نيرو ابزن كلت شغوتن بمبا تشاينا زي خونسي ابصفوف مصنعتي غيرنا بزي حادث قمكم وتص ازي تقندي
ምስጢርና ኢሉ ፅፉ መፅናዕቲ ኢና ንገብር ርና ጌርናዮም ብምልአን እተን ቁርብ ስንክር ድበላ ዝነበራ ኣብዛት ሓንቲ ኣብ እንዳወዳ ዓይባ እያ እጅታ እንዳወዳ ዓይባ ነፅናዓ ከለና ካብ ቁሸት ተበጊስና ኣብዚ ኢንተርኮንቲነንታል ኣስመራ ፓላስ ዘሎ ሕጂ ኣብቲ ትሕቲኡ ልዕሊኡ መገዲ ነራ ካብ ቲራቦሎ መፅያ ቀጣን መገዲ ንሰንበል ሃይወይ ገፃ ትኸይድ ኣብኣ ኮይና ተምሃሮ መሲልና ቀትሪ ሰንበቲ ነይሩ ከምዚ መስከረም እዩ ነርቲ እዋን እንዳፅናዕና ነቲ ከባቢ ንስእሎም ሓንጎልና ማለት እዩ ዳሕራይ ድሕር ሰሙን መፂና ትኽኢልና ኣብኣ ንዕርፍ ኣብኣ ርዒብና ኤክስፖ ንሪኦ እሱ ቁርብ ናይ ልቸ ገለ ነይርዎ በቲ ሓደ ሳይድ ገፁ ስለዝኸይድ ግን ብዙሕ ኣያሸገረናን ባጋ በዚኣ ጌርና በቲ ክና ሻኻ ነራ ብኣ ጌርና ትኽኢልና ብታ ንዳዒባ ብታ ኣንጎሎ ንበፅሕ ማለት እዩ ቲኤንቲ ኤክስፕሎር ይገብር እቲ ከባቢ ምሉእ ግቢ ይድብል ምክንያቱ ካብኡ ይድምገብ ነይሩ ኤለትሪክ ዳሓር ንሕና እቲ ቦታ ስለንፍልጦ ፀቢቕና ዋላ ተፀልመተ ትኽኢልና ኣብታ መጀመርያ ርኣተና ኢንተርኮንቲነንታል ዝበልክፍታ ቦታ ኣብኣ ኮፍ ኢልና ከባቢና ርኢና ትኽኢልና ቁሸት ንኣቱ ኣብታ ደጀና ዝኮነት እዳ ብብርሃነ ማለት እዩ ኣብኣ ኣቲና ዳሕራይ ዳንኤል ብጣዕሚ በሊሕ እዩ ኣብኡ ክንሓድር ኩላና ኣይፍቅድ ነይሩ ንዝኾነ ሓደጋ ከይንቃላዕ ገገዛና ተክድናይ ሓይሽ ይብለና ንኸይድ ኩላና ገዛገዛና ንኸይድ ገዛና ቁሩብ ናትና መገዲ ፃዕዳ ክርስትያን እዩ ኮለላ ዘካይዳ ወተሃደራት ዝሓልፉ እየን ነረን ብሓደ ሓደ ግዜ ምስ ሓደር ነረ ግን ጥንቅቂ ኢልካ ኣቶ ብለኒ ይኣቱ ማለት እዩ ነይሩ እዚ ኮይኑ እታ ካልኣይ ትራንስፎርመር ከዓ ኣብዚ ሰባብረ ተባሂሉ ፅዋዕ መንጎ ቤት መኸን ዓዲ ሰጉዶን እቲ ናይቲ ከባቢ ሰባብረ እዩ ዝበሃል ትራክቢ ኣብታ ጥቃ ቻክ ፖይንት ኣብኣ ነራ እዚኣ ትራንስፎርመር እሳ ሕጂ ካንቸሎ ነይሩ ፖርታ ብሰንሰለት ረጉዲ ተሓፂሩ ነይሩ ኣብታ ጥቃ ከዓ ቸክ ፖይንት ላ ትኽኢልና ካብ ቁሸት ምስ ተበገስና ኣብዚኣ ሽዑኡ መሓሪ ኣይነበረን ሓደ ፈዳይን ካብ በስመራ ድመፀ ምስ ዳኒኤል ላብኡ ፀኒሕና ስለምንታይ መፂኡ እንታይ ገልመለ ተሓትን ኢካብ ህዝባዊ ግንባር ኣሎ ምሸት መሓሪ ስለዝየለ እዚ ራብ ዓይና ከይድ ስሌማን ምሳና መሰለና ብህዝባዊ ግንባር ድምፃእካ ካትግብር ምበር ስለምንታይ መፂኡ ወይ ምሳና ኣይነበረን ዝበሃል ምስጢራውነት ጥቀንዕውተና ስሌማን ምሳና ከይድ መለት እዩ ካብ ቁሸት ተበጊሱ ትኽኢልና ብዛ ድብለኪ ናይ ሰባብረ ንኣቱ ኣብኣ ምስኣተና ተፈታሽ ኣብኣ ኔራታ ቸክ ፖይንት ገዛ ለይትኡ ከምዲ ሓድራ ኣፅኒዕናዮ ነርና ግን ኢንከይዝ ኢልና ኣቀዲምና ነታ ቸክ ፖይንት ነታ ገዛ ሰላሕ እንዳለና ከድና ርኢናዮ ከምታ ድበልናያ ኣይፀንሓን ንዓኣሽዑ ተኣማሚና ነታ ገዛ ፖርታ ዝነበረታ መጋዝ ካብ መደበር ሰጌቶ ግዚእና ነርና ትርር ዝበለ ንዓ ቁሪፅና ንከፍቶ ትገይት ማለት እዩ ምስ ከፈትናዮ ኣብኣ ንብላ ብምሉእ ትኡ ዝነበረ ንበዓል ትራኪኤፍ ገለመልታት ገለ ዝከይድ ዝነበረ ኤሌክትሪክ ግብብል ትኽኢልና ብኡ ቁሸት ናቀቲ ማለት እዩ እጂ ከባቢ ዳርጋ ሰሚዑዎ በዓል ዓት ስውሪ ቁሸት ስትህምታት ሰሚዑዮ ዳሓራብኣ ሓዲርና ብታ እንዳ ብብርሃነ ተንሸጋጉጥናን ቦምባ ቻይናን ኣብ ኣንደርግራውንድ ኢና ንቀብሮ ክራማት ክኸውን ከሎ ማይክ ሃርም ከሎ ነውፅኦ ኣንደርግራውንድ ኢና ብቲ ገዛ ኢና ንቕምጦ ካብኡ ሽዑ ትኽኢልና ከድና ኣነ ኣጋጣሚ ሽዑ ዛዕረይ ገዛ ከድና ኣዴታት መቸስ ኣዴታት ኤርትራዊ ይፈልጣያን ኣዲከይ ደቂ ሰፀኒሓ ዝከረኒ ሕጂ ከይትሰምዓኒ ኢለ ኣብ ክንዲ ትፋ መርባዕ ህድሞ ርኢሃናብኣ ከፊተ ምስኣቱ መፅያ ሪኣሃኒ መፅያ ኣነ ምኳ ነረጋግፃ መፅኢካ ንበኣረቦ ድሓኒ ደይ ክዕልል እየ ምስለ የለያ እንታይ ሞ ክትዕልሉ ዚህም ክብል ዝፀንሐ ገለመለላ ትም ኢላ ማለት እዩ ግን ዋላ ኣዴካ ትኩን ዋላ ሓዉካ ዋላ ፍቃሪትካ ድያ ሰበይትካ ድያ እንድሕር ኣብቲ ውድብ ኣብ ዋሃዮ ደይኮነሲ ዋላ ኣብቲ ዋሃዮ ዋላ ኣብቲ ጉጅለ ከማ ንፉ እንዳፈለጥከያ ምስጢራውነት ኣይዛርብ ኒኻ እዚ ሓደ እቲ ናይ ህዝባዊ ግንባር ምስጢራውነት ሕጂ እዚ ኩሉ ስርሒ ድሰራሕናዮ ምስ ሰራሕናዮ ከዓ ድሓረይ ፀብፃብ ክንህብ ኣለና ምክንያቱ ፀብፃብ ክትብ ከለካ ብህዝባዊ ግንባር ኣይትሕሱን ኢኻ ጎማ መንጢላ እንተረኣ ከይዳ ብምሉኣት ሓምሽሻ ይትብል ኒካ ልክዕታ ግብእቲ ኢካ ተመሓላልፍ ናብ ዳንኤል ንሕልፎ ዳንኤል ካ ናብ ዝምልከቶ እጂ ዘንድበልኩ ከ ክልተ ትራንስፎርመርን ዓሰርተ ኣሚን ሽዱሽተ ናይ ፅዕነትን ክልተ ታንክን እተን ክልተ ታንኪ ኣብዚ እንዳጥሮታ ሰንበል መጨረሻ ጥቃት ቀይሕ ጎቦ ኣብኡ ቲ 55 ሓንቲ ዓንያ ሓንቲ ከዓ ኣብዚ ልዕሊ ትራክሲ እንዳሓሸማ ድበሃል ኣሎ በቲ ናይ ተከባቢ ፀባብዓ ኣብኡ ዓንያ እተን ሓንቲ መኸይን ኣብዚ ሕጂ ኩዱኩዶ ድበሃል ናይ ቤት መካ ኣሎ እንዳ ጀርመን ተሰሪሕዎ ድሎ ውርድ ኢልካ ካትራመ ይሱ ኣብኣ ማኪና ሓንቲ ዓንያ እተን ካልኦት ኩለን ኣብ ከባቢ ቁሸትን ሓንቲ ከዓ መገዲ ፃዕራ ክርስትያን ብምሉአን ዓንየን ኣይፈሸልናን ከባን ኣጋጣሚ ኩለን ብፅፉፍ ቢልናን እዚ ይመስል ክንኣቱ ክንከይድ ከለና ኩሉ ሻዕ ድራርሌይቲ ዝበሃል ኣሎ ንውሃቦ ብዳንኤል እቲ ድራርሌይቲ ዝኾነ ወተሃደራዊ ስርሒት ኮድ ጥቀመሉ ማለት እዩ እጂ ሽዑ ይድበልና ዳንኤል ሽም ሰብ ድዩ ሽም ከተማ ድዩ እጂ ባፅዕ ኢልካ እንታይ ዝብለና ምናልባት ሓደጋ ክጋጠም ንኽእል እዩ ፋሕፋሕ ክንብል ንኽእል ኢና ንሕትና ድሓር ንሕትና ከይንተሃራርም እጂ ባፅዕ ኢለኪ ባፅዕ እንድሕር ዘይመለስ ክለይ ብካልእ ቋንቋ ትዛረብ ኣለኩ ማለት እዩ ክቀድመካ ክትቅድሞ ኣለካ ማለት እዩ ነብስካ ንምዝሓር እዚኣታ ምስጢር ናይታ ኮድ ከምዚ ጌርና ስጋዕ 83 ዝነብል ነርና
ኣብኡ ሽዑቲ ፈንጂ ምስ ተበለ ኣጋጣሚ ድቡ ድሓልፍ ገባር ድወርዶ መዓት ኣደራዕ መዓት እዩ ወንበዴዎች እንዳተባሃለ መዓት ምዕባዕ ንገሊኦም ድበትሪ ሃርሞዎም ገልምልታት ገ ከምዚታት ብዙሕ ግፍዕታት ነይሩ እዚ መስል ካብ ዋህዮ ናብ ውፉይ ኣቲኻ ትሰርሖ ብሕፅር ዝበለ ከምቲ ኣነ ዝፈልጣን ከምዝበልክኹ ግን ኣብቲ ከባቢና ብዙሓት ውፍያት ነረኒ እዚ ናይታ ጉጅለና ጥራሕ ዝሰርሕ ዘለኹ ምብር ብከባቢ ብዓራዳር ዝስራሕ ነይሩ ካልእ እውን እንታይ ንገብር ነርና እውነት ተነስ ዝበሃል ብምሓርኛ ዝሕተም ነይሩ መፅሄት ንፍትሓዊ ቃልስና ዝገልፅ ማለት እዩ ነቶም ወተሃደራት ብምሓርኛ ዝሕተም እዚ ከማን ኣብቲ መገዲ ነብሎ ነርና ወተሃደራ ሽዑ ክዛወሩ ከብሉ ከለዉ ይርእዎ እዚ እውን ሓደ ካብቲ ስራሕና እዩ ነይሩ ምንቅስቃስ ናይ ወተሃደራት ከመይ ኣሎ እዚታት እውን ኩሉ ህዝባዊ ግንባር ዝሓትሞ ዝነበሩ ካብ ሜዳ ዝመፀኩም ፅሑፋት ኣብቲ ግዜ እቲ እውነት ተነስ ዝበሃል ነይሩ እ ፍትሓዊ ቃልስና ሲ ኣንፃር ገዛእቲ ዳ እምበር ኣንፃርቶም ብስገዳ እስክርና ድመፃኹም ኣይኮነን እንዳለ ንዑ ደብሪ እዩ የንብብዎ ነይሩ ቅይሮም ክማ ነይሩ ብዙሓት እዚ ነይሩ ይብለኪ ካልእ ትኾነ ኣብ ዳህላክ ጫማ ፋብሪካ ውን ሰርሕ ነረ እንዳተምሃርኩ ተምሃራይን ሰራሕተኛ ናይ ነረ ኣብኡውን ደርጊ ዝገብሮ ዝነበረ ግፍታት ካድራት ናይ ደርጊ ዝገብርዎ ዝነበሩ ምግብዕባዕ ብሓፈሻ እሱውን ሓደ ካብቲ ስራሕና እዩ ነይሩ ፀብፃብ ተሓላለፍ ነይሩ ኣብኡ ብዙሓት ከምዚ መምህር ገልፆ ዝፀንሐ ብዙሓት ወደ ገባ ሽዩጣት እዚ መስል ብሕፅር ዝበለ ናይ ውፉይ ስራሕ ኣብቲ ኣነ ዝነበርኩ እንደ ናይ ወንበዴ ስራሕ ካ ትሰርሕ ነርካ ማለት እየ بحو بحر ونرسعنا نحن خير السعنا